كبرياء كذا حوي إيش دحان حازم تاع لما مسلكاتهم ما اسكي أبيت دمتي نسكم ولا ديو ماشي تمر بزاف هو انا حفت ماشي بولن ندمامص باي غوتتاي شغري يبلن لا تقل خري صقم يولي حدا غيزه طرح مغنياتو از انتاي جيجا فطيرنا لنا يመስለኩም መቸን ጋሻሲ አሻድ ሆነይ ንፈልጦ ነገር ይብልና እንህና ካብዝተሃውና ኢና ንንቀሳቀስና ምናልባት ኣብዚ ሓንቲ ወላዲትና ይዛላ አኸት ሓፍትና ኣብዚ ምሳና ስለለለዋ ናተይ ትጎደሎ ወይዘሮ ፈተነ ራያ ላውዚ ላው ደቀን ወይ ድማ ላ ሕዋተን ሓደ ግዜ ምጻለይ ብጣቂተን ብዕልልታን ሓደ ግዜ ጨብ ሓደ ግዜ ላውዚ ወላዲተይ بتوسخ እንደገና ብዛዕባና አይተና ሃይማኖታዊ ጉዳይ እሺኒ ብዛይም ጻጎተዚ አንያ እሺ መስመጣ ነገርን ዝሓፍ ብዛዕባና አይተና መንፈሳዊ ንዋየ ቅዱሳን ነረክበን ለለና በረገጸ ሰዋና ኦርቶዶክስ መኻን ወይ ድማ ክርስቲያን መኻን እንዲ ሰዋና ለሆነ ግን ድማ ቤተክርስቲያን ናይ ዓላ ስርዓትን ናይ ዓላ አገባብን ስለለለዋ እሺ نايو على سرعتن نايو على أجوابن سلالة بيت كريستيانا بو مسرت ياو توكلهم أزيال اللوم مهرنا نخرج كوينا ودينا لنا بيت واي أنت حساب كاجن أي تلا هو نسبق حساب يا بيت هيدا سلازي بزيان وسد هنكسل ده قرم إيشني بتوسخي ناي غابي شلمات سنه سرعات نقصلينا ويدما ناي غابي وهوتو بزي على لهون كن حدا غزه دمصي لا برعنا لا ستنا تا دمص قنس نبل فما حواتنا دو يلهم سلالله مالتي كابجا نصوع خلقا خبزيا لو صخا هات ودني እሺ علي لا لك تفلخ مالتي ماشي غابي كشله من كلو غابي ناي كرعات غابي ناي ولدنا لصنا ولدهم زصناهم نسونما لصناهم نحنا و نقصلو يغابي مالت غابي المرعاو كشله من تلو حونا برهاني هبلنا نقول عبرها نرياتنا يالا املاك اماتهم مرعى عن وجودا يوقع يا املاك كلهم كلهم مرعى كنا فرستنا خبس بيلا تحفنا فرستنا خم يحوسنا ما قلت لي هولنا النبي قال العبيد الفزاري نمبر قال مالك قداماي درجه لقداماي شكماتو لقداماي عدمه 18 ወይ ከአኸር 10 ዘለካዊ ንብርሃን ዓለም ሪዋን መርዓዊ ሽልማት ዳዊ أو زعدنا نتقمل له ويك أخم تجري درجة مالتي يغني كبري هذا اللي عرفوا اللي ولادي بتعمل تبغ ككم عدو ككم كابي وصل الزفلالة لك حمود ما يوزك كابي بتزول ولادي أتخون زلا بحدا كابون جابي كبرن كله جابي حبرات أيا سعدا الشيء ممري رجال العرب جابي مالك هذا بحلو رجال هونا سلام بلكم بيت عدا خالي عدا بانديرا مالت سلام لا أحد هم بيقولوا خطين ولا دوري كذي ولا شنو مالت بحالنا بحال تقرأ دم بقاوي بشرة هذا ديكونا بقاوي خالي تسيمي كنكتل قاوي مالت سعدايو صعدا يكون حدارك مالتي صعدا لخون نابرا يابك مالتي صعدا يغبرلك صعدا يغبرلهم كبري هابلنا يغنيلنا بتوسخي لافتن غابي بعلو صعدا يصنحا ويدما صعدا يغبرلك حدارك يلنا نمرق زلنا حاونا ولادنا ايوتي غابي شلملنا ويدما كبركتلنا اب قرمي زلو سلسته غابي ينزلوا اب قدميت زلو لمعاتي زمرعو زدرعو زلو بلاتا مزغبه حدش اب جخا خشلمل ليها تقعد لا غبرنا بلاتا مزغبه حدش بعد سولنا درب يقول لي ولادي بتوسخي اب كلاي ويما مبل كلاي زلو حزل حدا غيزه حفظ لي ازي
قابزي እንደገና ንወላዲትና ፎቴን አብራ ሐፈብልካ ሓደ ግዜ ክገብረ ለኻ ታቅዒትን ሓደ ግዜ ታቅዒት ሓደ ግዜ አውናለ ረታ ወላዲትና ወይዘሮ ፎቴን አርአያ ሸልመለይ እሺ ሳውነው ጸልይ ሓደ ግዜ ሓፍ እዚያ እንደገና አውጣያ በደንብ ገርካ አውጣያ እዚያውን ምስተ ብላልሓን ምስተ ብለለይ እዛ ትሪእዋ ለለኹም ጋብ እንደገና ጋቢ ይውሕደ እምበር ይንእሰ እምበር ኣየዓብየን እሞ ለሙዓቲ ብልዑታ ስተይታ ኢሉ ለሙዓቲ ብሕካዊት መዓልቲ ዝኾነት ሓፍ ዝተብላልዓቐ ላብቲ ገብራ ክነግረካ ሓፍ ኣይትሕፈር እጆኻ ሓፍ ታቕዒት مرعوي نايز علت ايت زغيه حيش نبعل خاطفون الله مالتي صعد حدار يغرلك وقعدس بلك اما غرلي غابي تشلم له زحونا كبريا اباتكم صعدا يكون حرياهم صعدا يغبرلنا سلام يغبرلنا صعدا ناي منفس قدوس تمثاليتي مو صعدا يغبرلنا ولدي بتوسخ እንደገና ابزي الله ጎይታ እስኪ ሓደ ግዜ እዚኣ ክትፈንዳ እዚኣ ሓዘለይ ሓደ ግዜ እዚኣ እንደገና ለተሸፈነት ውህብተያ እዛ ውህብተ እዚኣ እንደገና እንታይ ትርጉም ኣለዋ እንታይ ተምሳሌቱ እንትገልጽ ሓቢርና ክንሪኣ ንኸውን ማለት እዩ እስከ እዚኣ ለለና ወለደይ ረምረም ተለይልና እስኪ ጣዕላበልና እስኪ ስካብ ለኸፍታ ዝሓውና ከፈተለይ ጣዕ ጨብ በቃ ሓደ ግዜ ነደማመጽ ህዚ ደቂ ሰባት ሓዛ መርዓት ናብዚ ገጽ ክግበረለይ ደቂ ሰባት ንበሃል ልጸንሐና ዘሎ ዝቕጽል ንውለድ ንዓቢ ንምርዓ ንመውት እዚ ደይኮነን ዑደት ላይ ደቂ ሰባት ካብዚ ተፈለየ ዑደት ዘለዎ ሰብ የለን ግን ድማ መርዓ ክህልን ከሎ ዳስ ክድሰት ከሎ ወይ ድማ መርዓ ክንገብርን ከለና ታይ ንምዃን እዩ ንምውላድ ከታየልዮ ማሕዘልና ኣዴታትና እንኳዕ ደስ በለኩም ደስ በለና ጽቡቕ ትንቢት ኣብ ቀጻሊ ጽቡቕ ትንቢት ይኸውከም ትሪእዎ ኣለኹም እዚኣም ጃገር ክሓዝለይ ዝሓትብ ጃገር ክሓዝለይ ኑር ኣይተርፍን ኩላትና እንደገና ኣው ዘይበፅሓና ኣው ምብፅሓና እውን ስለ ዘይተርፍ ጽቡቕ ትንቢት እዩ ጎተተይ ዘይብልኻ እዩ ዘይሕዘሎ እምበር ቀዲምካ ምግዛእ ትንቢት እዩ ሰናይ ትምኒት እዩ ደስ ይበልኩም ደስ ይበለና ዝተሕዝቡን ለማሕዘል የብቅዕ ኺሉ ዝዓዲ ኩሉ ይምርቕ ኢለሎ ማለት እዩ ብተወሳኺ ሕዚ እውን ውህብተታት ይቕፅሉ እዮም ዘለዉ ገና ኣይተዛዘሙን በዚኣ ሸነኽ ዘለኹም መናእሰይ ይኹን ኣሕዋተይ ሓደ ግዜ ላብ ቅድሚት ክትመፅሉ ኢኹም በዚኣ ኣለኹም ስእላ ድኖ ዋላ ሓደ ነገር ሓዝኩም ላብዚኣ እስኪ ድሓን ፅቡቕ ቅፅል ዶ ኣለና ዲናታ ኣለኻትም ዶ ለፍላፍ ዝኾነ ቆልዓ መፂኩም ሎ መዓንቲ እሺ ቦልምባር ንደማመፅ ስዋ ኣፅበ ደራሰት ኢኻ ደኣ ላበይ ክምለጥ ብለይ ድምፂ ላበይ ክጠፍእ እሺ ወንበር ታዲያ እዚያ ወንበር ታዲያ እዚ እሺ ንጎተተይ ኣታጥፊ ሄደ ክትቀፅዑን ኢኹም ስለዚ እንደማመፅ ድሓን ሽግር የብሉን ክንቅፅል ኢና ክፈት ዝግባእ ነበረ ብሓደ ግዜ ኢና ክንከፍቶ ተገዲድና ኣለና ምክንያቱ እቶም ወለዲ እውን ነዚ ጉዳይ እዚ ከሳሲ ደው ኢሎም ስለ ዝሓደሩ ኣብራኾም ረምረም ከይብሎም እቶም ኣሕዋትና እውን ምናልባት እታ ግዜ ለኸይንወስደልኩም እያ ግልፂ ድዩ ጎተተይ ጽቡቕ ግርም ቦልምባር እዘን ንብረት እዚአን እዘን ህያባት እዚአን ድሓር ከፅሕፈኩም የጎይታ ምሕረት ሽግር የብሉን ከፍ በላ ድሓር ፍሪኽ ስለዚ እዘን ንብረት እዚአን እንታይ ምዃንና እንታይ ምዃነን ክንፈልጠን ኢና መርዓትን መርዓውን እየን እዩ መርዓትን መርዓውን ንዑላ እዚኣ ሓደ ግዜ ወንበር ኣምፅሎም ወንበር ላብዚ እትብሎም يا غورلي سي لا جبدني زاومبر مچلو ها نانو باخذ اليوم يتقاي منها على وجه حفي
ايوه هذه اخف شبال قرصه انا ولدكم افتعدون لاش فتنزح حتى يريكم الذي ولدي يكفترا أتاقوتتا يكفترا كلاتهم اتفتوا كلهم اتفتوا جاب استي حب بدم بقيركم تفتوا سماين مدرن زفترة جيتا مداني علم يسوس كريستوس بملك عياب يو كم تدري ولا لهم تبركت له وبعد اسفلك وبعد اسفلنا ولدي مشي مريت البحري سماي بزي عمدي زفترو قدست سلاسي بركتهم يحزرنا حزون طاقعت حدا غيزه ولدي ولاديته ما املاك ميتاችን ቅድስት ድንግል ማርያም የው መልክ ህያብ ዚያውን ተበርክታላ ደስ ይበለና አብዚ እንደገና አደቡዛን አቁራሪተ ማአት ኪዳና ምህረት ኪዳነ ቃላት ሐለውና ድምቅ ዘለ ሞራል ህዝቡን ናይሎም ማአቲ ንጉስን ንግስትን ናይ ዝዕለት نبلع نستكن بهال عدل زفترلنا احواتنا ويدما ولارات مرعوت نايز علت ايتا زقاي حشا مس ويزريت ازمرو مزقبه دمغنا لمرال يزون اذا النبرة زين كعا قلقل يوم حوات لبركتون امون غزاتو حوات سلاللو من يوم زبل نغنا توسخت حواتيك تصوع سلال دلخويا طاقيزن دغنا منالوات كيتنو حنا كازوليا يكرتا غوتتاي بحانت حانت خصايلي مغرنا مالتيو ازابزي زلانا اي قدست كيدانا مهرت ابزي الله ادنا قدست كيدانا مهرت بركتا يحضرنا ني ولدي مرعوي كتركوا لهم ني ولدي مرعوي حدا غيزه اركب لي زان نبرت صح زانوا يا قدسان بتوسخ እንደገና ናይ ጌታ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ አንቆ ሓሓኒ ክኸፍተኩም እየ ተምሳሌትነቱ نولدي مرعات تبركتلا نولدي مرعات حدا غيزه كتركوا لكم نولدي مرعات ونمرعات ولدي ايزهال حازل لي تركوا لي نولدي مرعات بتوساخي سماين مدرن زفطروا قدست سلاسي اغاست عالم حفتخي برال ملس ويدما محازا ني دستا غرزير مالتيو قال دق عوري حايلي ملامن تحوي مواسبتي هي انا يكون عندي حايله بحله يكرتا حايله بحلن دق عورن كل نجر ابحماقنا وصبون تحبابرت لي يكونكم يقوم سلازي انا ون ولا كاي ولد زبوتاسو گندما بركت ككافل نزحفتنا ون كياب خون يخليلا زنبرت زي ابركيتات لكلا محازا برهان ملست بال قال دق عور مالتيو كوريها با زيا ناوخت خون لا زحفت بفلي نزا مرعتها لي علاتني قال يا اخي حزا بقتل بتوسخ عندنا ناي ما املاك امبيتاچن قدست ድንግል ማርያም ወላዲተ ክርስቶስ ወይድማ ወላዲተ ሰማይን ምድርን ዝፈጠረ ጌታ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ቅድስት ድንግል ማርያም ሀፍትኺ አዝመሩ ገረዚህር እዚኣ ሊኢኻታላ እዛ ህያብ እዚኣ እንደገና ለሙዓቲ ንዘመርዑ ዘለዋ ወላዲት ብፍሊ ተዋሂባላ ለሙዓንቲ ንዘመርዑዋ ዘለዋ ወላዲተይ ይኸውነሎ ሓደ ግዜ አረክበለይ كرم مبار هذه كنقصلنا اموداتا بوتاينا لنا ويد ما من موداتا بروجرامي علينا دون زبلنا كاتم يقرتا لطفانا يتليون اقدمنا يقرتا انا حتى تجبا نيرو كلاي قصعت يلينا لطفانا ነገር تلي ولا بول كتغنهمني كستر تربيكم قصعني قبليا بتوساخي هذنا موداتا حساب كون زلو منالبات زنبرت زي بواغو ازي وحد كون خليو ملخت جن رزين ملختي زلوا بفلاي تلمو عنت غيركم وزلهم حق دنبي سريت نايز عدي يمسلني بتاعنا عبي سريت انا وندس لبلني عبداني سخراني زي بلو منفس قدوس زعسل داس لملم لهنا مرت
مريت أصوم برتا دس سلني وعلى الله لهم معتي أي ستكون مستيفتون جندما ولا قوة تزستي دعلزيون بمستيكون كنت زارب زلوا أنا انتهينا أنا يبلبي يتحقق يسال زارب لله مليسنا داغماي كلمة عالتي أبنا هيمانته قداي كوني خل أبنا هزباو قدايات كوني خل هذا برنامجات كلن كله نايم الرخاب أكل ويدما نايم الرخاب عدلون كله ناي خليمه سلام صنحتاي لنا أنا كنفر عليكم أمود أتاجن ولدنا تتغيروا زلوا تمسي زلوا هيابات تتخافيلكم وزلوكم حاجوسن دستان أبا نايلهم عن تمسرت غيركم هذا جزء من رقانا يقن يلنا كتول ليمو ودحريو أو نزب السمايات غيرنا بناي كريستنا توحدوا هيمانتنا أو نزب السمايات غيرنا ممهرنا وزي اللي هيك أتسلللو نعوم دفيرنا نتامد رخرقيتنا نزارب لنا أو نزب السمايات غيرنا أمود أتا يكر توايلنا كنفلاله لافتا مسغانا جن هذا جزء نولدنا كبيه زتفا هو تليو باب ملاك تيارملي سلام صنحلي